جیکب آباد، غیر اعلانیہ لین ءِ لوڈ شیڈنگ ءَ مہلوک ءِ زند ءَ عذابانی آماچ کتگ۔ مہلوک ءَ زہرشانی ءَ قومی شاہراہ ءِ سرا دھرنا دیان ءَ ٹریفک بند کتگ، چشکہ زہرشانی کنوکانی ردا سیپکو عملہ ءِ مبینہ نااہلی ءِ سبب ءَ گوستگیں یک ہپتگ ءَ چہ ہشت کوچگی دمگاں لین ءَ چہ زبہر اَں۔ اے ترندیں گرم ءَ مہلوک سکیں جنجالانی آماچ ایں۔ جیکب آباد، غیر اعلانیہ لین ءِ لوڈ شیڈنگ ءَ مہلوک ءِ زند ءَ عذابانی آماچ کتگ۔ مہلوک ءَ زہرشانی ءَ قومی شاہراہ ءِ سرا دھرنا دیان ءَ ٹریفک بند کتگ، چشکہ زہرشانی کنوکانی ردا سیپکو عملہ ءِ مبینہ نااہلی ءِ سبب ءَ گوستگیں یک ہپتگ ءَ چہ ہشت کوچگی دمگاں لین ءَ چہ زبہر اَں۔ اے ترندیں گرم ءَ مہلوک سکیں جنجالانی آماچ ایں۔ جی بشیر، لین ءِ بے جاریں لوڈ شیڈنگ ءِ ہلاف مہلوک ءَ زہرشانی درشان کتا، زہرشانی کنوکانی چے گوشگ ایں؟ جی مدیحہ، بالکل جیکب آباد یک تہ ایشیا ءِ گرم ترین علاقہ ءِ تہا کہ استے شمار بیگ ایں۔ دومی طرفا کہ استے جیکب آباد ءِ دیہاتی علاقہ انت، تقریباً ہشت علاقہ ءِ تہا کہ استے ہماندا واپڈا والاں کہ استے بجلی فراہمی کہ استے معطل کتو اشتہ۔ ہما دیہاتیاں کہ استے قومی شاہراہ سرا کہ استے ننداک جثو، ہما شدید کہ استے زہرشانی کتو، آہاں اعلیٰ حکام ءَ، ارباب اختیار ءَ کہ استے ہمے لوٹ کتو، آئی ہمے گوشگ ءَ مئے کہ استے علاقہ ءِ تہا کہ استے بجلی ءِ فراہمی ءَ کہ استے یقینی بنائینگ بیت۔ چیا پہ کہ آئی ہمے گوشگ ءَ یک تہ تمام باز کہ استے گرم، اے مئے علاقہ ءِ گرم علاقہ ءِ تہا شمار بیگ ایں، شدید گرمی، دومی طرفا کہ استے حبس وجہ ءَ کہ استے مئے جیئگی کہ استے جنجال بیثو شثی ایں۔ وش گندوخاں دی بدھائیناں جزو ما تقریباً یک کہ استے جیکب آباد ءِ لاشاری محلہ ہورا کنوں ما، ہماندا دی استے تقریباً سئے روچا چہ بجلی ءِ کہ استے واپڈا والاں ہما کہ استے لین کہ استے منقطع کتو اشتہ، ہمائی وجہ ءَ ہماندا یک کہ استے معصومیں چکے کہ استے حبس ءِ شدید گرمی وجہ ءَ ہما کہ استے ہماندا بیران بیثو شتو۔ ہمائی وارثاں دی استے پریس کلب ہم کہ استے شدید کہ استے احتجاج کنانا، زہرشانی کنانا، ہمے اعلیٰ حکام ءَ کہ استے لوٹ کتو آئی۔ دومی طرف ءَ آئی ہمے گوشگ ءَ ہما احتجاج کنوخاں کہ اے کہ استے بیشتر اے کہ استے انڈسٹریاں کہ استے ہما کہ استے غیر قانونی طریقہ کہ استے ہما بجلی ءِ کہ استے فراہمی کنی، ہمائی ءِ کہ استے وجہ ءَ کہ استے مئے سرا کہ استے مئے علاقہ ءَ کہ استے بجلی منتقل، ہما علاقہ ءَ کہ استے کٹگ بیگ ایں، چیا پہ کہ آئی ہمے گوشگ ءَ ما بلاں تے پراپر دیگوں، ہمائی باوجود کہ استے مئے علاقہ ءِ تہا بدترین کہ استے غیر اعلانیہ لوڈ شیڈنگ ایں، تقریباً 12 چہ 14، 16 گھنٹہ ءِ کہ استے غیر اعلانیہ لوڈ شیڈنگ ایں۔ جی مدیحہ۔ باز باز منتوار۔